بريڪنگ نيوز آهي ڪراچي مان اوهان سان شيئر ڪيون پيا ڪورنگي پوليس ۽ انويسٽيگيشن يونٽ جي ٽيڪنيڪل بنيادن تي گڏيل ڪارروائي جنهن ۾ صنعتي علائقي مان وين مان ڇهه ڪروڙ 35 لک رقم ڦر ڪندڙ چار جوابدار گرفتار ڪيا ويا آهن جوابدارن وٽان ٻن حصن ۾ پنج ڪروڙ 55 لک رپيا رقم هٿ ڪئي وئي آهي پوليس پاران اهو ڄاڻايو ويو آهي ته ٽيڪنيڪل ٽيم پنجاب پوليس جي سهڪار سان مک جوابدار جي ڀاء کي گرفتار ڪيو، جوابدار زين کي پنجاب جي ضلعي وهاڙي مان گرفتار ڪري پنج ڪروڙ 31 لک رقم هٿ ڪئي وئي آهي. پوليس پاران ڄاڻايو ويو آهي ته گرفتار ڪيل ٽن جوابدارن حامد، عطاء الرحمان ۽ عرفان وٽان 24 لک رپيا هٿ ڪيا ويا آهن. فرار ٿيل مک جوابدار زوهيب ۽ رشيد جي گرفتاري لاء لاڳيتو ڇاپا هنيا پيا وڃن. گرفتار ڪيل جوابدارن جي خلاف ڪيس داخل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، ڪراچي جي ڪورنگي پوليس ۽ انويسٽيگيشن يونٽ جي ٽيڪنيڪل بنيادن تي گڏيل ڪارروائي جنهن ۾ صنعتي علائقي مان وين مان ڇهه ڪروڙ 35 لک رقم ڦر ڪندڙ چار جوابدار گرفتار ڪيا ويا آهن. تفصيل معلوم ڪنداسين ڪراچي مان آواز نيوز جي رپورٽر عامر سپرو کان جي عامر اپڊيٽ ڪجو ان حوالي سان. ها جي بلڪل district Korangi police operation investigation unit جيڪو آهي ٽيڪنيڪل بنياد تي جيڪو آهي صنعتي ايريا مان وين مان جيڪو آهي ڇهه ڪروڙ 35 لک چوري واري معاملي جا جيڪي ملزم آهن اهي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي ۽ انويسٽيگيشن پوليس دعويٰ ڪئي آهي ته ملزمن وٽان جيڪو آهي ٻن حصن ۾ پنج ڪروڙ جيڪو 50 لک آهي اهي هٿ ڪيا ويا آهن ڪورنگي پوليس ٽيڪنيڪل بنياد تي جيڪي جوابدار آهن اهي گرفتار ڪيا آهن ۽ ڇهه ڪروڙ جيڪي هيا اهي واپس انهن مان پنج ڪروڙ ۽ 35 لک جيڪو آهي واپس ڪيا ويا آهن جوابدار جيڪو آهي ٽي جوابدار آهن جنهن ۾ حامد آهي عطاء الرحمان آهي عرفان آهي جن کان پوليس جيڪو آهي 24 لک به برآمد ڪيا آهن پر مفرور ملزمن کي پوليس جو چوڻ آهي ته گرفتار ڪيو ويو آهي ملزمن کي جيڪو آهي پنجاب پوليس جي مدد سان گرفتار ڪري جيڪو ڪيس آهي اهو به داخل ڪيو ويو آهي پر ڇهه ڪروڙ 35 لکن مان جيڪو آهي پنج ڪروڙ ۽ 35 جيڪي لک آهن اهي پوليس بلڪل واپس ڪري چڪي آهي جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني عامر اپڊيٽ ڪرڻ لاء.